شکر ہے میݙے مالکا، تیں ساݙی سݨ گھدی اڄ۔ مبارکاں، شکر تے الحمدللہ، اڄ ساݙے مکی والی مشین آ ڳئی ہے، ساݙی مکی نکلدی پئی ہے۔ تے شکر ہے جان چھٹدی پئی ہے مکی کولوں۔ تے ڄلدے او وی تہاکوں سارا پراسیس ݙکھینا اڄ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن، جلدی نال منہاس ولاگ کوں سبسکرائب مارو چا، لائک شیئر کرو چا، تے اڄ دی مزیدار ویڈیو تھیوݨ والی۔ مبارکاں، اے سئیں اپݨی مکی نکلدی پئی، ماشاءاللہ مزدور بھرا سارے لڳے پن۔ تے اے اڄ آپاں شیلر منگوایا ہے۔ تے اے سئیں پراسیس سارا مکی دا تھیندا پئے۔ تے بس مکی وہا دا کھڑے ہیں ایں سال، بس نہ پچھو۔ کناں کوں ہتھ لائے سے، میں آکھے بس ہݨ تاں جیڑھا کجھ تھی ڳئی تھی ڳئی، ایندے بعد مکی زندگی اچ ول نی وہاوݨی۔ کناں کوں ہتھ لائے سے۔ تے باقی ٻئے دوست بھرا کافی وہی ودے ہن، تاں انہاں دا ایہو حال ہے۔ بس ول اڄ تاں اساں رلدا ڳئے ہیں، او آہدے نا رلدا ڳئے ہیں، پر چس بڑی آئی ہے۔ کافی ݙینہہ مبارکاں بھڄدے رہ ڳئے ہیں، مسیں اڄ ملیے، لیکن اڄ اے کم سارا فائنل تھی ڳئے۔ ہݨ اڳلا پراسیس اے ہے کہ ہݨ کوئی ایندا ریٹ شیٹ، ریٹ the تہاکوں پتہ ہوسی، تقریباً 1000، 1200، تقریباً اساں 1 ایکڑ وہایا تے ساݙا خرچہ تقریباً لکھ کنوں اتے چلا ڳیا ہئی۔ تے ہݨ ساݙی اے جیڑھی مکی کٹھی تھئی پئی ہے، تقریباً اے میں تہاکوں ݙکھینا۔ اے جناب مکی ہے تے تقریباً تھی ویسی کوئی 50 ہک مݨ تھی ویسی۔ ہݨ تساں خرچہ سنبھالو چا تے ایندی اوسط وی ݙیکھو چا۔ تے بس ول ہݨ رل ڳئے ہیں، کیا کروں، ول ہݨ وہا دا کھڑے ہیں، ول نبھاوݨی دا ہے۔ تے اے جناب 5 منٹ لڳن تے اے ساݙی مکی فائنل تھی ڳئی ہے۔ جنہاں ٻیاں دوستاں بھراواں وہائی ہووے، او وی ݙسیسن کہ انہاں the average کیا آئی ہے۔ تے ول ٻیا رل کے ہݨ حکومت آلیاں کوں ٻیا کیا آکھ سڳدے ہیں، حکومت کوئی گھنے آ ایکشن، کوئی ریٹ شیٹ دے۔ پچھلے سال دا ماشاءاللہ چنڳے ریٹ ہن، بہرحال ایں سال ریٹ بالکل مکی دے کینی۔ اصل اچ جیلے ڄٹ دی فصل تیار تھیندی ہے، اوں ویلے کوئی ریٹ کینی ہوندا، جیلے ڄٹ کنوں چلی ونڄے، ول the rate he rate ہوندن۔ بس اللہ دی مرضی ہے، ہݨ ڄٹ دا اللہ ہی حافظ ہے، اللہ نگہبان ہے۔ ول ہݨ کیا آکھ سڳدے ہیں حکومت آلیاں کوں، تاں میاں ریٹ کوئی اچھا کرے نا تاں انہاں دی مرضی دی ڳالھ ہے۔ تے اے جناب ہݨ ساݙا کم فائنل تھی چکے، بالکل آخری مراحل دے وچ۔ فائنلی جناب مکی دا اینڈ تھی چکے تے ہݨ اپݨا تھریشر تے ٹائر شائر لیندے پن۔ ایندے بعد اے سیٹ اپ اپݨا پٹ کے چلے۔ اے سئیں پاکستانیاں دا جگاڑ ݙکھائے، بغیر ٹریکٹر دے۔ اے جناب ہݨ ٹائر شائر لڳ ویسن ایکوں۔ اے پاکستانی تہاکوں پتہ ول جگاڑی دا ہونن، اپݨا سارا سسٹم ایویں کر گھنن۔ اے ہݨ ٹائر شائر لا کے سارے رل مل کے تے ہݨ اپݨا سیٹ اپ لایا نے، ہݨ سیٹ اپ پٹ کے ویندے پن ٻئی جگہ تے۔ کہیں دوست بھرا کوں اگر ضرورت ہووے تاں میاں اساں وی منگائے، ساݙے کولوں گھدے نے سئیں 1500 روپیہ مݨ دا۔ تے ٻئے کہیں دوستاں بھراواں لوایا ہووے تاں او ریٹ ݙسیسن کہ انہاں کیویں مشین آلیاں کوں انہاں کوں منگوایا تے انہاں کتنا ریٹ بھرے ایندا۔ تے اساں تاں سئیں 1500 روپے نال، او وی بڑے دور دور بھڄدے رہ ڳئے کافی ݙینہہ، کافی ݙینہاں دے بعد انہاں ٹائم ݙتے۔ تے اڄ ول ماشاءاللہ اے آ ڳن تے کم وی تھی ڳئے۔ کافی ݙینہاں توں مکی کھنڈا کے اساں کھڑے ہاسے تھے۔ تے اڄ شکر ہے الحمدللہ، چلو انہاں ٹائم ݙے ݙتے۔ چلو ہک پراسس تاں اے تاں تھی ڳیا۔ تے ہݨ ایندا اڳلا پراسس ہے کہ ہݨ اے وکسی کݙݨ۔ تاں خیر ہے، اللہ خیر کریسی، وک وی ویسی۔ آخر ویچݨا تاں ہے، مجبوری ہے، کیا کر سڳدے ہیں۔ الحمدللہ جناب، مکی بالکل آل ریڈی تھی چکی ہے۔ تے سارا پراسس میں تہاکوں ݙکھایا، مکی کیویں نکلی ہے، سارا کجھ پراسس۔ ہݨ ڄلدے ہیں اپݨے بھراواں کولوں پچھدے ہیں کہ اڳاں دے وی مکی کاشت کریسو یا کائنا کریسو، ڄلدے انہاں کولوں جواب سوال کرینے ہیں۔